ئەجەبمۇ تويدۇم بۇ سومكىدىن. ئەلى، جان دوستۇم. ياخشى تۇرۇۋاتامسەن، خالىد؟ ئەلھەمدۇلىللا. ئاللا ساڭا رەھمەت قىلسۇن، جان دوستۇم. ئاللا ھەممىمىزگە رەھمەت قىلسۇن. سومكىلىرىمىز كۈندىن-كۈنگە ئېغىرلىشىپ كېتىۋاتىدۇ، ھە. دوستىمىز ئابدۇراخمان بۈگۈنمۇ مەكتەپكە كەلمىدى. بىز بىلەن تەڭ كېلەتتى ئەسلى. ئۇ بۈگۈنمۇ كېلەلمەيدۇ. ئانىسى ئاغرىپ قالغان ئىكەن. ئانىسىنىڭ ھالىدىن خەۋەر ئالمىسا بولمايدىكەن. ئاللا ئانىسىنىڭ كېسىلىگە شىپالىق بەرگەي. ئۇنداقتا دەرستىن چۈشكەندە ئۇنىڭ ئۆيىگە بېرىپ، ئانىسىنى يوقلاپ كەلسەم بولغۇدەك. قانداق دېدىم؟ ئابدۇراخمانغا مەندىن سالام ئېيتىپ قويغىن. ئىنشائاللا، پات يېقىندا ئۇنىڭ بىلەن كۆرۈشۈشكە نېسىپ قىلغاي. دورىڭنى ئىچىدىغان ۋاقىت بوپ قالدى، ئانا. قېنى، ئىچىۋالغىن. ئاللا سەندىن رازى بولسۇن، بالام. مېنى كۈتىمەن دەپ كۆپ جاپا چەكتىڭ. تۈنۈگۈندىن بېرى تۈزۈكمۇ ئۇخلىمىدىڭ، ئوغلۇم. تارتقان جاپالىرىم سېنىڭ ماڭا قىلغان ئەجرىڭ ئالدىدا ھېچنېمە ئەمەس، ئانا. قوشنىلار سېنى يوقلاپ كەلدىغۇ دەيمەن. مەن ئىشىكنى ئېچىپ قاراپ باقاي، ئانا. ھە؟ ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇ. ياخشىمۇسەن، ئەلى؟ ئاناڭنى ئاغرىپ قاپتۇ دەپ ئاڭلاپ يوقلاپ كېلىشىم. قولايلىق بولسا ئازراق ئولتۇرۇپ سەن بىلەن پاراڭلىشىپ ئاندىن قايتاي. ئاللا سەندىن رازى بولسۇن، دوستۇم. كەچۈرگىن. ئەمما ھازىر ئاپامغا قارىمىسام بولمايدۇ. ھېچقىسى يوق. ئۇنداق بولسا، باشقا كۈنى كېلەرمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم. سېنى كۈتەلمىدىم، دوستۇم. كۆڭلۈڭگە ئالمىغىن ئەمىسە، ھە؟ ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇ. كەلگەن كىمكەن، بالام؟ دوستۇم ئەلىكەن، ئانا. ئانامنىڭ ھالىدىن خەۋەر ئالمىسام بولمايدۇ. سېنى كۈتەلمەيمەن دەپ يولغا سېلىپ قويدۇم. ئاللا ئىشلىرىڭغا بەرىكەت بەرسۇن، ئوغلۇم. قانداق دوستلۇق بوپ كەتتى بۇ؟ ھەي ئابدۇراخمان، ھەي ئابدۇراخمان. دوستنى مۇشۇنداقمۇ كۈتۈۋالغان بارمۇ؟ ئۆيۈڭدىن قوغلىغاندەك ئۇزىتىپ قويدۇڭغۇ؟ ئۆز-ئۆزۈڭگە سۆزلەپلا كېتىپسەنغۇ، ئەلى. ئەسسالامۇ ئەلەيكۇم، شاكىر تاغا. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇ. نېمە بولدۇڭ؟ ئەجەب خاپا كۆرۈنىسەنغۇ، بالام. بۈگۈن بىر ياخشى ئىش قىلاي دېگەن ئىدىم. قارىمامسىز، ئويلىمىغان يەردىن ياخشىلىققا يامانلىق ياندى. ئېنىقراق دېگىنە قېنى. ئابدۇراخماننىڭ ئانىسىنىڭ ئاغرىپ قالغانلىقىنى ئاڭلاپ يوقلاپ بارغان ئىدىم. ئابدۇراخمان مېنى كۈتەلمەيدىغانلىقىنى ئېيتىپ، ئىشىك ئالدىدىنلا قايتۇرۇۋەتتى، شاكىر تاغا. دوستۇڭ ئاللا بەرگەن ھوقۇقىنى ئىشلىتىپتۇ. مۇشۇنىڭغىمۇ خاپا بولامسەن، بالام، ھە؟ ھە، قانداق ھوقۇقكەن ئۇ؟ ئاللا تائالا قۇرئان كەرىمدە مۇنداق دېگەن: ئەي مۆمىنلەر! باشقىلارنىڭ ئۆيلىرىگە كىرىشكە ئىجازەت سورىمىغۇچە ۋە ئۆي ئىگىسىگە سالام بەرمىگۈچە كىرمەڭلار. ۋەز-نەسىھەت ئېلىشىڭلار. يەنى بۇ گۈزەل ئەخلاق-ئەدەپكە ئەمەل قىلىشىڭلار ئۈچۈن بۇ، يەنى ئىجازەت سوراپ ۋە سالام بېرىپ كىرىش ئۇشتۇمتۇت كىرىشتىن سىلەرگە ياخشىدۇر. ئەگەر باشقىلارنىڭ ئۆيلىرىدە ھېچ ئادەم بولمىسا، سىلەرگە ئىجازەت بېرىلمىگۈچە كىرمەڭلار. ئەگەر سىلەرگە قايتىڭلار دېيىلسە، قايتىپ كېتىڭلار. قايتىپ كېتىش سىلەر ئۈچۈن ئەڭ ياخشىدۇر. ئاللا سىلەرنىڭ قىلىدىغان ئەمەللىرىڭلارنى بىلىپ تۇرغۇچىدۇر. بۇ ئايەتنىڭ مەنىسى، باشقىلارنىڭ ئۆيىگە كىرىشتىن بۇرۇن چوقۇم ئىجازەت سورىشىمىز كېرەك. ئەگەر ئىجازەت بېرىلسە كىرسەك بولىدۇ. ئىجازەت بېرىلمىسە قايتىپ كېتىمىز. ئۆيدە ئادەم بولمىسا، ئۆي ئىگىسىدىن رۇخسەت ئالمىغۇچە كىرىشكە قەتئىي بولمايدۇ. ئۆي ئىگىسى مېھمانلارنى ئۆيىگە كىرىشىگە نېمىشقا رۇخسەت قىلمايدۇ؟ ھەممە ئائىلىنىڭ ئۆزىگە يارىشا شەخسىي ئىشلىرى بولىدۇ. مېھمان بولۇپ كەلگەن كىشى ئەڭ ياخشىسى ئۆزىگە ئالاقىسى بولمىغان ئىشلارنى سوراپ يۈرمەسلىكى لازىم. ئېيتقانلىرىڭىز ئورۇنلۇق، شاكىر تاغا. بۇ ھەقتە يەنە پەيغەمبىرىمىز مۇھەممەد سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: ئەگەر سىلەرنىڭ بىرىڭلار ئۈچ قېتىم ئىجازەت سورىسىمۇ ئىجازەت بېرىلمىسە، قايتىپ كەتسۇن. يەنى، ئەگەر سەن بىرەرسىنىڭ ئۆيىنىڭ ئىشىكىنى چەكسەڭ ياكى ئۆي ئىگىسىنى ئۈچ قېتىم چاقىرساڭ، ساڭا ھېچقانداق جاۋاب بېرىلمىسە، قايتىپ كېتىشىڭ كېرەك. ھا، ئۇنداقتا ئىجازەت بېرىلمىگەندىن كېيىن قايتىپ كەتسەكمۇ ساۋاب بولىدىكەن-دە. شۇنداق، ئەلى. چوڭلىرىمىزمۇ ئىجازەت بېرىلمىسە، خاپا بولۇپ يۈرمەيتتى. بەلكى ئاللا تائالانىڭ قايتىپ كېتىش سىلەر ئۈچۈن ئەڭ ياخشىدۇر دېگەن سۆزىگە ئاساسەن، ئاللاھ تائالادىن ئۆزلىرىنىڭ بۇ ئىشىغا ئەجىر بېرىشىنى ئۈمىد قىلاتتى. ئى ئاللاھ، گۇناھلىرىمنى كەچۈرگەيلا، ئابدۇراخماننىڭ بۇ ئىشىغا خاپا بولۇپ، توغرا قىلماپتىمەن. بالام، ئەگەر دىنىمىزنى ياخشى چۈشەنسەك، بىر-بىرىمىزدىن خاپا بولۇپ، ئورۇنسىز ئاغرىنىپ يۈرمەيمىز. ئاللاھ سەندىن رازى بولسۇن، شاكىر تاغا. كۆپ رەھمەت. ئەتە دوستۇمنىڭ ئۆيىگە قايتا بېرىپ باقىمەن. ئەگەر يەنە بۈگۈنكىدەك كۈتەلمەيمەن دەپ قالسا، خاپا بولماستىن قايتىپ كېلىمەن. ئاللاھ سەندىن رازى بولسۇن ۋە ئىشلىرىڭنى ئاسان قىلسۇن، بالام.